مساء الخير عليكم، مرحبا بكم، soyez les bienvenus. اليوم رايحين نديرو ان gâteau d'anniversaire, un gâteau d'anniversaire carré. Il faut les étapes de A à Z, يعني نوريكم كاع les étapes. Un gâteau avec thème lol surprise. Et on y va pour la journée. Donc هنا عندي 4 حبات تاع البيض، 4 œufs. شوية تاع الملح، un peu de sel et une demi-cuillère à café de vanille، نصف مغرفة صغيرة تاع la vanille. On va battre avec le batteur et on ضيفو 127 غرام تاع السكر، 127 غرام de sucre cristallisé. Donc كي يدوبلي الفوليوم تاع لاجيناج ديالنا الخليط ديالنا نديرها هكا كوم الموس، ونروحو نضيفو لا فارين. Pour la farine 127 غرام تاع فرينة، 127 غرام de farine. ونضيفو نصف مغرفة صغيرة تاع ليفر شيميك، خميرة كيميائية، كيميائية كافي دو ليفر شيميك. ونخلطو بيان لا فارين ديالنا، on va l'incorporer بشوية شوية doucement. دونك كي تحصلوا على هاد القوام على بالكم بلي العجينة ديالكم الي ريوسي، يعني ناجحة، العجينة ديالكم راهي ناجحة. هنا عندي البلاطو ديالي، دونك هذا البلاطو الكحل هذاك يدي ليكيفالون 5 حبات تاع البيض. الوغ جي يوتيليزي ان سيرسو، je l'ai réglé 31 sur 31، دونك يدي ليكيفالون 4 حبات تاع البيض. Bien sûr, le four est allumé à l'avance, on préchauffe le four à l'avance, نسخنو الفور ديالنا à l'avance. Juste تبداو تكسروا البيض، تسخنوا الفور ديالكم. On préchauffe le four à l'avance. Pour le cerceau, il fait 31 sur 31. Dans l'équivalent, il prend 4 œufs. Voilà. On va bien lisser la génoise diana. Il faut qu'elle soit bien lisse et avoir le même niveau. Voilà. دونك لاجينوز ديالنا نطيبوها 160 170 درجة، نديروها في الوسط او ميليو. فوالا. دونك هنا عندي نصف جينواز طلعتها et je vais ajouter de la pâte d'arôme fraise باش يعطي une couleur rose pour la génoise. C'est la façon de colorer la génoise، يعني باش ديروا لا génoise ديالكم دي كولور. سينو تقدروا تستعملوا un colorant. Voilà, هنا جازو 10 minutes، ما لازمش تخليوها plus de 10 à 12 minutes، ça dépend du four. ولازم تعسوها يعني مليح، ما لازمش تطيب بزاف سينو تولي كروستيون. وهنا نشعل الفور ديالي بالفوق juste un peu et c'est bon. Là c'est bon، juste تحمر شوية برك c'est bon. يعني il faut تعسوها شوية، il faut être vigilant parce que sinon كي تطيب مليح تولي كروستيونت et c'est foutu. لازم تكون هاد لا كولور هكا جون. On va démouler, on va retirer le cerceau, نحيو السرسو ديالنا، نخليوها تبرد شوية un peu هكا
et on va passer à autre chose. هنا راهي بردت شويه سي بون. نحي البابي كويسون يعني جات خفيفه بزاف. سي جينواز تري تري ريوسيت. الي سوبل ليجير يعني تقدروا ديروا ميم ان رولي افيك. ريغاردي كوم سا جوست كي ديروا الرولي لازم ديروا له ان بابي كويسون يديروا بالبابي كويسون هكا si vous l'imbibez. Sinon, vous faites, si vous voulez faire une fois en forme de cœur ou de rond, ديروا السيرسو. هنا عندي لا شونتي ديالي شريت ليكيفالون دو 40,000 en tout. هذا الكاطو داني 40,000 تاع لا شونتي en tout 3 étages. هنا عندي الكاس تاع لا شونتي، كاس تاع الماء، كاس الى ربع جون نحي 2 دوا. On va battre avec un batteur. نخلطو بالباتور حتى تشد روحها comme une meringue. هنا عندي extrait de fraise et la pâte en fraise نمثلها ندير l'extrait fraise et la pâte d'arôme نديرها باش تولي عندها البو فريز. دونك ديرو بشويه شويه برك، مديروش بزاف دان كو سينون سا با اتر بزاف كولون بزاف. لا بات دارون تجي قاصحه، دونك ديرو جوست بشويه حتى تحصلوا على البو كو vous voulez، يعني تكون عندها ان بو فريز. Là c'est bon. Entre temps, je vais préparer une autre chantilly. نتركها هكذاك en blanc. Bon, هنا عندي لا جينواز ديالي je vais la monter. عندي السيرو. pour le sirop كأس تاع السكر جوست كوسان تاع الماء ونكهة الفراولة. On va commencer par la chantilly blanche de côté parce que à la fin لازم تكون كاع blanche. Alors on va commencer par le blanc. Après نديرو لا شونتي فريز. يعني كل واحد البو ديالو تقدروا ديروا سو كو فو فولي كوم كريم، لا كريم ديبلومات لا غاناش سي او شوا. هنا عندي دي فروي دي فريز دي لا بانان وندير شويه دي فروي هكا الفاكهه. سينو تقدروا ديروا تخشوا ديروا دي فروي باغ الاناناس ولا بيش، ديروا يعني واش يخرج عليكم. كل واحد يدير البو ديالو ولا تخلوها هكا. دونك افيك لي فروي تجي بنينه بزاف. Et là عندي de la gelée كانت عندي في الدار. alors c'est pas obligé ندير شويه لا جولي لي فروي ديالي باش يجيو bien sucré parce que la fraise des fois ماشي الوقت ديالها alors تكون شويه ماشي sucré ماشي حلوه. فوالا هنا لا عندي لا دوزيام جنواز اللي درت لها نكهه الفراوله جات شويه عند غاز كلير. نديرو لا ميم شوز، نديرو السيرو on va l'imbiber et on va mettre de la chantilly. نديرو لا chantilly des fruits et ainsi de suite. يعني ملي حنا كنديرو 4 à 5 étages سي انكور ميو تكون جينواز الكاطو ديالكم يكون بلو بو يعني يجي عالي يكون مليح. دونك انا درتها برك بنتي الوغ جي في كو 3 étages.
ولا يعني اول مره تشوفوا القناه ديالي، ان شاء الله يعني تكون عجبتكم بزاف. ما تنساوش ديروا ان جيم ولا عجبتكم لا فيديو. و si vous voulez bien يعني الا حبيتوا تابونيو avec plaisir يعني ça va me faire plaisir. Vous pouvez vous abonner à chaque fois تكون une vidéo جديدة. تلحقكم يعني ديروا تكيف لا كلوش. هنا سي لا ديرنيير كوش دو جينواز، هذه الأخيرة يعني سي بون. وهنا بيان سور ما نديروش دي فري، نديرو جوست لا شونتي بلونش سي تو. يعني كي يكون عندكم هكا سيرسو ça va vous aider vraiment pour le travail، يعاونكم بزاف يعني يعاون. ما عندوش سي با غراف يدير هكا برك نورمال. de préférence يعني تحطوا لاطاق ديالكم في سميوه هكا، سميوه باش تساعدكم كي ديبلاسيوها، باسكو تجي بزاف فراجيل يعني تقدر تطيح لكم هكا الكارطون هذاك ني با فريمون سوليد. سي ميو ديروا سميوه. ابخي كي نخلص هكا ليساج ديالي نديرها في الثلاجه، نخليها في الثلاجه. دونك انا المونتاج هذا درتو على لافونس دون جورني. كي درت المونتاج نديرها في الثلاجه، لو لوندومان ندير لا فينيسيون. يعني كي ديروا ان غاتو دانيفرسير دو بريفيرونس ديروه يعني دي زيتاب، ما ديروش كلش من ميم جور. de préférence ديروا لا جينواز على لافونس. تقدروا ديروا لها لو فيلم اليمونتير يتغلفوها يعني وديروها في الجدار. تقدروا ديروها 2 جور على لافونس ولا 3 جور jusqu'à une semaine. تقدر تقعد في الجدار ما يصرالها والو، ليسونسيال كوفريوها بيان. و après l'autre jour ديروا المونتاج et après la finition. يعني الداتو ديالكم يجي بلو بو بيان فيني. سي ميو دو بريفيرونس ولا تقدروا يعني تكون عندكم لا باسيونس ديروا هكا. هنا رايح نديرو في الثلاجه. دونك ici on va préparer la chantilly بالحليب. هنا شريت لي غوفريز. دونك كاينين هكا اللي يتباعوا عندهم لي غوفريز وثاني لا كولور روز. سي دي لي سبيسيال بور enfants. وانا لقيت هذا سي لي اللي عنده الغوفريز. دونك كاس تاع شونتيلي، الحليب نحي ان دوا، درت شويه لا بات دارون فريز باش تولي ديريكتومون غاز، و ميمطون تكون عندها ان تري بون غو. بيان سور ما تكثروش بزاف، ما ديروش بزاف لا بات دارون. نطلعوها افيك ان باتور. فوالا يعني كي تطلعوها ثاني بالحليب تجي خفيفه. surtout pour le lissage, pour la finition, c'est mieux si يطلعوا لا شونتي ديالكم بالحليب ولا الماء. surtout la finition pour le lissage. نزيد شويه لا بات دارون حتى تحصل على الغو اللي حبيت ولا كولور اللي حبيت. وسينو تقدروا ديروا ديريكتومون كولورون سي كون فو فولي، يعني كل واحد يتبعوا الطريقه ديالي، سينو ديروا الطريقه ديالكم. لا عندي اون فوتو بالغوفريت. سي دي فوتو يتباعوا يعني سبيسيال بور لي زانيفرسير لي زابون. كاين تو لي ديسان انيمي. هنا درت لول سوربريز بور بتيت في. سي ان ديسان انيمي يعني اخترت هاد
la photo parce que عندها بزاف لي كولور هكا puisque c'est un gâteau d'anniversaire pour petite fille طفلة صغيرة. alors j'ai décidé de mettre un peu de couleur. sinon نتوما تقدروا ديكوريو الgâteau ديالكم كيما حبيتو يعني si c'est pour adulte ديروا الفوق دي fruits ce que vous voulez يعني تزيين اختياري. puisque أنا درتو pour ma fille صغيرة alors j'ai décidé de faire un thème coloré pour faire un gâteau pour petite fille. هنا نحيت الجاتو ديالي جو في لونبي جو في ديمولير لو مول نحيوه بالعقل. هنا je vais placer la photo ديالي de préférence la photo هذه ديروها le jour de l'anniversaire يعني ماشي à l'avance ماشي un jour à l'avance ديروها le jour de l'anniversaire ديروها هكا إذا l'anniversaire يعني ديالكم ديروها في الدار تقدروا ديروها هكا صباح après تخليوها dans une chambre de préférence ما ديروش في الثلاجة ديروه dans une chambre parce que de cas il fait froid. Et là, je vais faire des roses. Pour la décoration, c'est au choix. يعني ديروا واش حبيتو تزيين اختياري. Là, je vais décorer avec de la pâte à sucre. Voilà, et c'est bon. Et دوكا لا فوتو ديالنا تقدروا تخليوها هكا سينو نديروا لها لا جولي شويه تاع لا جولي juste un peu ماشي بزاف sinon les couleurs هذوك ils vont virer نديرو شويه و sinon كي تروحوا يعني ما قبل تسيرفيو الكاطو ديالكم تزيدوا شويه لا جولي تسمى كي قريب لانيفرسير صايي ديروا تعمروها شويه بلا جولي باش هاد لا فوتو تولي شويه رطبه تولي يعني تساعدكم كي تقطعوها تولي ان بو دوس ما تكثروش بزاف لا جولي سينو كيما حبيتو يعني. فوالا الكاطو ديالنا j'espère vraiment que la recette تاعنا ما عجبتكم بزاف يعني لا بريباراسيون دو تستفيدوا بها بزاف ويعني جا الكاطو هذا جا بزاف بنين très très bon et merci et à très bientôt إن شاء الله.